خب سلام و درود بپایان نثار یکایک شما دوستان گرامی زبان‌آموزان ارجمند، همه شما را به درس ششم از زبان ترکی، یعنی از کورس زبان ترکی برای نویادگیران خوش آمدید و خیر مقدم میگویم. امروز درس ششم است برای نویادگیران، برای کسانی که زبان ترکی را نو میخواهند که آموزند، نو میخواهند که یاد گیرند. بنابراین کسانی که در درس های گذشته نبودند و امروز دارند پیگیری میکنند درس های ما را، درس ها برای نوآموزان هستند، میتوانند از این فرصت ها استفاده کنند و زبان را آموزند. دورای وطنیم، السلام علیکم و علیکم السلام. خوش آمدین دورای وطنیم. چی حال دارین؟ خوبین؟ تنجین؟ خب تا برادران و دوستان آمدن ما آمادگی درس بینیم. دورای وطنیم است که خونده میره، همدرد و همراز دلها. و علیکم سلام. السلام علیکم و علیکم سلام. خوش آمدین همدرد و همراز دلها. چه حال دارین؟ خوبین؟ تنجین؟ همدرد و همراز دلها میگن hoş bulduk. Çok iyi. Çok iyi. Nasılsınız? İyi misiniz? Sen Türkçe biliyor musunuz? درگاه ادب. سلام علیکم دوستان بهترین. و علیکم سلام. خوش آمدین درگاه ادب. چه حال دارین؟ خوبین؟ تنجین؟ خب الکی 5 نفر شد. سر میکنیم. همدرد و همراز دلها. شکر رحمت. من خوب. شما چه خیر؟ شکری خدا خوبیم تنجین. سلامت باشین. خب درس گذشته کی بود؟ یگان نفر هست که درس گذشته اشتراک کرده باشند. درس گذشته روزهای هفته را گرفته بودیم و ماههای سال را گرفتیم. اگر یگان نفر باشد خب وظیفه خانگی داده بودیم. اگر تیار باشند یک پرسیمشون. اگر تیار نباشند
خب درس امروز رو دوام میدیم. ҳамдарду ҳамрози дилҳо узр бояд смайлик намефиристодам. дар як видеотон дидам гуфтен нафиристед смайлик. бале хеле мегӯянд ками касоне ки дар соҳаи ютуб як каму беш мутахассис шудаянд, яъне як маълумоти бештаре доранд, онҳо мегӯянд ки смайлик зарар дорад. ва ҳамон хотир мо чанд бор гуфтем ки смайлик намонед беҳтар мешавад. хоб фирдавс моминов омаданд. мерҳаба фирдавс моминов. якшамлар фирдавс моминов. насилсан, iymisan? Фею салом алейкум. Алейкум салом, хуш омаден. хоҳар Фею, чӣ ҳол дорен? Хубен? Тенҷен? панҷум лайк. Ташаккури зиёд барои лайк. дастархони зебо. Ва алейкум салом, хуш омаден апаҷон Фею. Фирдавс моминов. Насилсиназ? Чок шукр, iyim, elhamdülillah. Siz nasılsınız? İyi misiniz? Hoş geldiniz. Hamdardu hamrozi dilho. Teşekkür ederim. İyiyim. Ya siz? Xo'p, biz de iyiyiz. Teşekkürler. Hamdard xo'p, nomtuna кутобхона барои вақт ном дароз ибадай ҳамдард мегем. калимаи iyim чунин навишта мешавад. ҳозир менависем, рӯй мекунем. iyim. хуб, фирдавс моминов ҳафтум лайк. Ташаккур. Фею обод бошен, саломат бошен. Фею раҳмон зебоҷон, обод бошӣ. хоб, дар дарси гузашта фирдавс шумо буден. фирдавс моминов апаи Фею фикр мекунам ки тақрибан фикр мекунам буден, аммо агар набудед хуб, маъзарат. агар дар дарси гузашта буден, вазифаи хонагӣ чӣ хел аст? Тайёр аст? ягон чи иҷозат ҳаст бипурсем? Фею зебоҷон, чӣ хел силка мемонӣ? хоб, ки бошад? силкаро ҳамун канал копия мекунен, миёрен мемонем. агар силкаи он канала мондан дар кор боша, биген мемонем. моҳову ҳафта гуфта будем муаллим. бале, моҳу ҳафта. Фею метавонем бигӯем ки рӯзи шанбе чӣ мешавад ба забони туркӣ? рӯзи шанбе ба забони туркӣ. ҳамдард мад набудам, не ки аз ёд медонам. беҳтарин ҳамдард метавонем бигӯем ки рӯзи душанбе чӣ мешавад ба забони туркӣ?
خب دسترخوان زیبا نوشتن مرا میپرسند معلم. خب اگر امکان داشته باشین نویسین، اما اگر کودکاتون غم داشته باشن از پی کودکاتون شوین بهتر میشود. خب اگر امکان داشته باشین نویسین سه شنبه با زبان ترکی چی میشود دسترخوان زیبا. خب نفرانی را که پیش از دسترخوان زیبا پرسیدیم اگر آماده باشند بنویسند. تقریبا فیو را روزی شنبه را پرسیدیم، فراموش کردم راستی. افای فیو را پرسیدیم و کی را پرسیدیم؟ کی بود با همدرد را پرسیدیم. فردوس موینوف اگر شما هم آماده باشین. فردوس موینوف روزی پنجشنبه چه خیلی نوشته می شود به زبان ترکی؟ خب دسترخوان زیبا کودکان خواب رفت بهترین میتونین جواب دین. فیو معلم من در ما زدستان بدتر جواب میتونم معلم بخشی با حضور فیو از پی کارتون شین. فردوس موینوف بله. فیو معلم مینوتچکو اوکی نو پروبلم. دسترخوان زیبا سالا بله. خب فردوس و همدرد چی سوالتون دادیم راستی فراموش کردیم. اگر جواب داشته باشین نویسین. فردوس همینجا هستین، همدرد همینجا هستین. اگر باشین خب یک جواب میدادین. اگر جواب نداشته باشین بگین جواب نداریم. خب هیچ گپ نداره، درس ادامه میدهیم تو که وقت شما رو نگیریم. خب سوالا نمیدونم اینتم میچسبه در تجربه ها سوال نمیدونم اینترنت میچسبه. خب هیچ گپ ندارد. خب همدرد میگن یگان سوال باشد تکرار کنید لطفا. گفتیم روزهای هفته را گفته بودین. شما گفتین که من نبودم اینه که از یاد میدونم به هم خاطر پرسیدیم که کدام روز نمیدونم کدام روز پرسیدم که فراموش کردم. اما اگر بدونین مثلا روز دوشنبه را نویسین که چی میشود با ترکی. دوشنبه با ترکی چی میشود؟ روز دوشنبه. دسترخوان زیبا سوال نویسین ولی خوب میشود با فکرم. سوال نویسین. خب نویدش دوشنبه با زبان ترکی چی میشه؟ اینترنت چسبیده است؟ آواز هست؟ آواز شما در رفته است؟
خب همدرد میگن پازارتسی. بله درست، پازارتسی. خب درس امروزه رو آغاز میکنیم چون که وقت کم مونده است. درسی گذشته یعنی درسی پنجم забони туркӣ барои навёдгирон. мавзӯи дарс рӯзҳои ҳафта буд. خب барои касоне ки бори аввал тамошо мекунанд видеои моро айни замон ё дар оянда, мавзӯи дарси гузашта рӯзҳои ҳафта буд, яъне пазартеси, сала, чаршанба, першанбе, ҷумъа, ҷумъартеси, пазар. хуб тарҷумаҳошон дар инҷа ҳастанд, ниёз ба хондан надорам тарҷумаҳошон. ва моҳҳои сол буд оҷак, шубат, март, нисон, майез, ҳазиран, темуз, августус, эйлул, экин, касм, аралок. инҳо буданд моҳҳо. ва имрӯз дарси шашум аст. дарси шашум аз силсиладарсҳои забони туркӣ барои навёдгирон. имрӯз ду диалог овардаем, ду муҳовара. муҳовара дар забони туркӣ диалог мешавад. диалог яъне тақрибан аз забони англисӣ шояд гузашта бошад, чунки дар забони англисӣ dialog мегӯянд. dialog фақат дар навишт камтар фарқ мекунад, аммо дар талаффуз як каме бо ҳам монандӣ доранд. ва гуфтагӯи имрӯз дар бораи салом ва аҳволпурсӣ аст, чӣ гуна ки дар дарси гузашта дар забони англисӣ гирифта будем ва ба ҳамон монанд боз дар забони туркӣ мегирем. хоб дар ин дарс мелек бо ҳамроҳии Али гуфтугӯ мекунад. мелек бо ҳамроҳии Али. хоб мелек мегӯяд ки мерҳаба, Али мегӯяд мерҳаба, яъне салом. хоб дар ҷавоб низ мегӯянд салом. мелек мегӯяд наслсин, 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 яъне чӣ ҳол дорӣ? Али дар ҷавоб мегӯяд бен иим. сен наслсин? бен иим, сен наслсин. ва мелек мегӯяд иим, тешеккур эдерим. Али дар ҷавоб мегӯяд риҷа эдерим, риҷа эдерим. хоб ин ҳаст гуфтугӯи якуми имрӯза ё муҳовараи якуми имрӯза. имрӯз ду гуфтугӯ мегирем ва инро чӣ гуна ки дар забони англисӣ тамрин кардем бо ҳам, имрӯз ҳам бошад тамрин мекунем. мерҳаба салом, мерҳаба салом. наслсин, чӣ ҳол дорӣ? бен иим, ман хубам, ман хубам, ман хуб ҳастам. сен наслсин, шумо чӣ ҳол доред? хоб сен ту мешавад, аммо барои эҳтиром мо шумо тарҷума кардаем. хоб мешавад ин тарҷумаро ту нависем, масалан ишколе надорад. ту чӣ хел, ту чӣ хел. хоб иим, ман хубам, ташаккур эдерим, ташаккур, риҷа эдерим, намеарзад. хоб акнун дастархони бале соз аст. овоза дар назар дорем. фарҳод теҷе: салом ака, 8 лайк, ташаккури зиёд. ва алайкум салом, хуш омадед фарҳод теҷе. хоб ки омода аст тамрин кор кунад? яъне ин тамринро касоне ки навомӯз ҳастанд, навёдгир ҳастанд, ё скриншот кунанд бигиранд, ё дафтарашон намонанд нависанд бигиранд инра. ва касоне ки медонанд аллакай ниёз ба навиштан нест, фақат як каме дар инро нигоҳ кунанд ки кадом калима дар куҷо омадааст. ҳозир экранро мепӯшем, маҳкам мекунем экрана ва байни ҳамдигар инро ман тоҷикӣ хати мегӯям, шумо ба туркӣ менависед, кор мекунед. Кӣ мехоҳад дар ин тамрин кор кардан? дар ҷои мелек ягон хонум бошад хуб мешавад ва дар ҷои Али ягон бародар бошад хуб мешавад. хоб кӣ тамрин кор кардан мехоҳад? нависем.
ҳамдард сенту сиз шумо. Бале, сенту мешавад сиз шумо. дар сархони зибо мегӯям ман. Хуб, агар шумо бихоҳед дар ҷои меллек номи шуморо менависем. хуб, боз кӣ мехоҳад? як нафари дигар. ман медонам, лекин навиштанда хатои бисёре ҳеҷ гап надорад. Хатои ишколе надорад. Муҳим навиштане. Вақте тамрин мекунед менависен, иншоалло ки ососта ёд мегирад. Агар бихоҳед номтона бинависем, ягон номи кӯтоҳтар биген. ҳамдарду ҳамрози дилҳо дурози бадай. қаодама дар инҷа менависем, ама экран пур мешавад. ягон номи кӯтоҳтар биген ё ки ҳамдард бинависемаш. Чӣ хел бинависемаш? ҳамроҳи дар сархони зебо. хуб, иштирок кунед. мехоҳед иштирок кардан, агар бихоҳед бинависед номтон. чӣ хеле савол буд? хуб, инами рӯи экранам мебинед. Дар рӯи экран вақте ҳамин гуфтугӯе ки ҳастай, ҳамина шумо як чанд дақиқа нигоҳ мекунед, дар зеҳнтон мегиред. баъдан мо тоҷикиёша мепурсем, шумо туркиёша менависен, роҳӣ мекунед. албатта ин калимаҳо чандин бор такрор шудагиа дар дарсҳо. фақат барои тамрин кардан бояд ки ду нафар байни худ инҳоро чӯ кунанд, тамрин кунанд, машқ кунанд, яъне гап зананд. дӯстони гиромӣ, ё овозимон дер меравад, ё ки агар яъне тамрин кор кардан бихоҳед, дарҳол нависен ки мехоҳем. агар нахоҳед, ҳеҷ гап надорад. инҷа ягон ҷои маҷбуриш неста, яъне дарсҳои ихтиёрӣ аст. дарсҳои яъне касе мехоҳад омӯзад, касе намехоҳад, ягон ҷои чизиш нест. яъне агар нахоҳед, масалан мо худмон тарҷума мекунем, худмон хонда рафтан мегирем. барои беҳбудии шумо мегӯям ки вақте шумо тамрин кор мекунед, машқ мекунед, гап мезанед, тезтар забонро аз худ мекунед. апай фею гуфтем дар тақ шид, дига хавотир шидем. тенҷи аст, иншоалло бахайр аст. тенҷи бошад, ба ҳазор аз пай кортон шед. хоб, фаҳмида мешавад ки ягон кас тамрин кор кардан намехоҳад. ҳамдарду ҳамрози дилҳо навиштан. ман муҳаннад ё ки муҳаммад. шояд клавиатура баъзе вақт хато роҳӣ мекунад. ай тарафи клавиатура мешавад. ё ки ягон номи нав боша агар
مثلا چخیلی که نویسین روی که نمیخوای بنویسین هیچ کاری ندارد، هیچ گپ ندارد. محمد یا که محمد. سمیه تجیب رسی مرحبا hocam nasılsınız? Merhaba Semih tecrübe rasi. Apay Semih خوش اومدین. قریب نیم ساعت شد آدم گفتیم که اون کس تمرین مو اشتراک کنم. این اپای سمیه تجه چون آمدن. اپای سمیه تجه همراه دسترخوان زیبا تمرین کار میکنین شما. اپای سمیه تجه نامتون چی بنویسیم اینجا؟ همدرد و همروز دلها که اپای سمیه آمدن اپای سمیه اشتراک میکنن برای شما گفتن که مثلا در نوشتن خطا میکنیم. خب این دو نفر اشتراک میکنن شما دقت بدین در نوشتن اینها. خب سمیه نویسین. اوکی. خب سمیه. خب میشود. اپای سمیه دقت بدین به این گفتگو و حاضر اکران محکم میکنیم. شما همراهی دسترخوان زیبا این رو چیکار میکنین؟ با هم گپ میزنین بین خودتون. میشود. مهند نکی اینتون سیسته پیشکی بگم فهمو و هم خاطر اپای سمیه آمدن اپای سمیه اشتراک میکنن شما دقت بدین به نوشتن اینها. خب فردوس میگه استاد ما از یادش کردگیم نکی کمتر کار دارم. هیچ گپ ندارد، میتوانین از پشتی کارتون شین. فردوس جان تشکر. همدرد. خب برادر محمد باشه گپ نیست، سلامت باشین. خب سمیه تجه تمام حاجم. خب حاضر من این را کمتر به ترتیب بدارم. خب 2 دقیقه وقت این را در یک کم بیش بگیم که در خاطر نگاه دارید که کدام کلمه در کجا است، یعنی بعد از چی کلمه چی پرسیده می شود. بعدا اکران می پرسیم و ترکی سوال میکنیم شما با ترکی جواب دهید. سمیه تجه معلمان کارم بسیار تیز کار کنیم. خب خیلی باشد رفتیم. دسترخوان زیبا شما سلام تیم با سمیه. دسترخوان زیبا شما سلام تیم با سمیه. همدرد از ما هم یگان سوال پرسیم. خوب انشالله حتما میپرسیم انشالله. دسترخوان زیبا شما سلام تین و سمیه شما جواب گردونین، یعنی شما هم در سلامشون سلام گردونین. دسترخوان زیبا مرحبا. سمیه تجه مرحبا. خب دسترخوان زیبا شما پرسین که چی حال دارید یا چی حال داری و سمیه شما جواب دین که من خوب هستم تو چی حال داری. من خوب هستم تو چی حال داری. خب دسترخوان زیبا nasılsın. مرحمت اپای سمیه. فردوس مومنوف مرحبا فردوس مومنوف. اپای سمیه شما جواب دین بگین که من خوبم تو چی حال داری. خب ben iyiyim sen nasılsın. درست تشکر. خب اکنون دسترخوان زیبا شما نویسین خوبم تشکر. خب دسترخوان زیبا نوشتن iyiyim تشکر ederim. خیلی خوب. سمیه تجه شما جواب دین که شما جوابی تشکر رو بگین، یعنی نمیارزد یا به قول دیگر خواهش میکنم. جوابی تشکر. هنر و طبیعت. سلام استاد و علیکم سلام. هنر و طبیعت خوش آمدین.
چی حال دارین؟ خوبین؟ تنجین؟ بخشش امروز افیر داشتیم نتونستیم در اومده چون که یک کمی به سیر گشت رفتیم تماشا دیرتر گشتیم اومدیم کمتر سراسمه او رو اومدیم افیر را دایره کردیم سمیت تجه برسی گفتن که ریجای داریم بله بهترین خیلی خوب اجرا کردن گفتگوی امروز رو در بین زیبا و سمیه تشکر از هر دوی شما میرویم به گفتگوی دوم امروزه خب گفتگوی دوم امروزه را نامو را عوض کردگیم در بین مفید و صدبرگ می شود خب هنر و طبیعت من اوستای شکاتور شما استاد زبان سلامت باشید دسترخوان زیبا سلامت باشید معلم خب گفتگوی دوم رو میگیریم در گفتگوی دوم یک کمی کلمه ها رو تغییر میدیم در گفتگوی یکم مرحبا بود در گفتگوی دوم سلامون علیکم میوریم سلامون علیکم همون السلام علیکم که در زبان تاجیکی است سمیت هجه بهات 5 زیبا جان بهای شما هم 5 سمیت هجه خیلی خوب اجرا کردین فیو تنجی باشد خیلی خوب خب مفید میگوید سلام علیکم یعنی السلام علیکم صدبر میگوید علیکم سلام یعنی و علیکم سلام خب مفید میگوید nasılsınız یعنی چه حال دارید شکل احترام صدبر میگوید ben iyiyim siz nasılsınız ben iyiyim siz nasılsınız شما چه حال دارید من خوب هستم شما چه حال دارید و مفید در جواب میگوید elhamdülillah elhamdülillah iyiyim elhamdülillah iyiyim yani elhamdülillah خوبم teşekkürler خب تشکر صدبر میگوید rica ederim یعنی نمیارزد خواهش میکنم خب سمیت تجه سلامت باشین معلم خب خیلی خوب اپای فیو تمرین کار کردن میخواهید اگر تمرین کار کردن بخواهید خب کی میخواهد 2 نفر در کار در یکم تمرین اپای سمیت تجه اشتراک کردن و دسترخوان زیبا در تمرین دوم کی میخواد اشتراک کردن خب این رو یا سکرین شات کنیم بگیرین یا که نویسین گیرین کسی که نو آموز است کسی که نو یادگیر است اما کسی که میدوند نیاز به نوشتن نیست فقط در ذهنتون بگیرین که بعد از کدام کلمه آمده است بعد از کدام جمله آمده است حاضر اکران میپوشیم و تمرین کار میکنین 2 نفر حاضر 1-2 دقیقه میخواییم مثل اکران میتونین نویسین بگیرین اینو را سمیت میگه ben istiyorum خیلی خوب دسترخوان به من خب یگان نفر دیگه اگر نباشه خب باز شما کار میکنین خب معلم کلیت خانه از یادم برآوردم در پشت در همسایه مرد در نکشودم تق کردن گرفتن نکشودم در کشود تلخ کف شدم میگن کلیتو نگیرین در پشت در مونده است حاضر کلان خانه را فهمونم بابو میبیم فهمو ما هم یک بار شده بودیم خیلی در استانبول نمیدونم شب بود ساعت چند بود همسایه در تق میکنه کلیتون میگه در پشتی در موندگی باید کلیت در پشتی در میگیریم خب اکنون باز سمیه و زیبا لطفا به این کلمه ها دقت کنید که بعد از کدام کلمه می آید حاضر اکران رو میپوشیم خب
سمیه میگوید سلام علیکم، یعنی السلام علیکم. زیبا میگوید علیکم سلام، یعنی و علیکم سلام. سمیه میگوید nasılsınız، چی حال دارید؟ و زیبا میگوید ben iyiyim. siz nasılsınız؟ siz nasılsınız؟ من خوب هستم، شما چی خیل؟ و سمیه در جواب میگوید elhamdülillah iyiyim، خدا را شکر من خوبم. teşekkürler، یعنی تشکر. و زیبا در جواب میگوید rica ederim. مرحمت. در ذهنتون گرفتین اینا؟ چرا محکم میکنم، اکران محکم میکنم. سمیه تجه ما هم کوارتیر دیگر کوچیدستیم، همین کارم بسیار فهمو بخشش پای سمیه وقت رو نگرفتیم. خب بخشش خب میگم ندارد. bulaşıklar چی میشه؟ bulaşık همون جوگا میگن در تاجیکو، جوگا ظرف ها. سمیه تجه اول بس من اکران محکم نکردم. اول یک دقیقه. استاد بخشید من کمتر کار دارم، شیدم میام با مایلش خوش آمدین که فردوس موینوف. همدرد این چیگه پای همه کار دارم میگه درس خین شید بهانه پیدا میشه. شوخی نه خین نیست انشالله. خب سمیه سمیه سلام بتین. خب دیگه سلام دادن زیبا در جواب دادن. سمیه بپرسن که چی حال دارید؟ خب nasılsınız نوشتین. nasılsınız یعنی همون ای که در اخیر آوردگین، در هجای اخیر همون هم هست. nasılsınız. خب زیبا شما جواب دادین که من خوبم، شما چی حال دارید؟ دسترخوان زیبا ben iyiyim. siz nasılsınız؟ بله درست. سمیه شما جواب دادین خدا را شکر من خوبم. سمیه شما جواب دادین خدا را شکر من خوبم. خدا را شکر من خوبم، تشکر. خب مولوی تیوی سلام علیکم. و علیکم السلام. مولوی تیوی خوش آمدین. سازین خوبین؟ شکری خدا خوبیم. تنجیم شما نغزین سازین. خوش آمدین. سمیه تجه گفتن که الحمدلله ایم، تشکرler. خیلی خوب. زیبا شما جواب دادین که نمیارزد، خواهش میکنم. چیزای مفید 13 لایک. السلام علیکم سازین خوبین؟ همه کسا من دیر کردم چی استاد؟ اول کمتر دیر کردین، خب اشکال نداره. تشکر برای لایک. و علیکم سلام. خوبین؟ تنجیم شما سازین؟ تنجیم خوش آمدین. مولوی تیوی یا دعا کنین برادرها. خب مولوی تیوی دعا پرسیدن، در حق مولوی تیوی دعا کنین دوستان گرامی. اگر مشکل داشته باشن مشکلشون خداوند آسان بگرداند. دسترخوان زیبا rica ederim. بله درست. خب تشکر زیاد که سمیه تجه ورسی و دسترخوان زیبا برای اشتراکتان در این دو تمرین. خب کسانی که دیر کردن، این تمرینی، این دیالوگ یکمی ما است، محاوره یکم. خب میتونن یا سکرین شات کنن بگیرن یا که بنویسنش، یعنی 2-3 دقیقه میخمیسته اکران. مولوی تیوی ضعیفکار روی کردیم، انشالله قبول کنن یا دعا کنین. خب گفتیم چیزای مفید میشه. الحمدلله خوب رحمت سلامت باشین. سمیه تجه بود درس چاک کالای حجام. بله برای نو آموزا بوده که برای نو یادگیرا. اما ساعت 8 بعد 8 دقیقه 10 دقیقه باز یک افیر دیگه داریم و از کتاب استانبول است و یک کمترک برای بالا میدونستگی است، یعنی برای شما. خب دسترخوان زیبا سلامت باشید. مالک چیزای مفید استاد کمتر چی و خیره باشد؟ کمتر خیره باشد چی؟ اکران خیره هستن؟ میدونم روسی رنگ همون هر روزه هسته. سمیه سلامت باشین معلم. خب شما نیز سلامت باشین. دسترخوان زیبا اوه چوکولای اولم سمیه. بله کمترک آسان است، برای نوآموزان است. مولوی تیوی ادمین همین کانال با کامپیوتر که پیروت کردنش نشانته.
админ ҳами канала ба компютера копировать карданша нишон те. چه کپیروات کردن شد نفهمیدم. من مثلا کانال تو را کپیروات میکنم نفهمیدم راستی. باز یه لحظه اگر همیخی منظورتون همیخی باشه یعنی همیخی این اوزی کپیروات میکنیم میخی همین دادم نظر دونیم. سمیه اگر وقتم شود در درس اشتراک میکنم انشاءالله معلم. خب سلامت باشین از پای کارتون شین. سمیه تجه تشکر برای اشتراکتون. اصیل که میمونی کو یعنی از یک لحظه از بست این اگر مقصدتون همین باشه یعنی کپیروات گفتین این همینجا میایین کپیروات میکنین ای بالا سیلکه را در نظر دارین یعنی میخوای کپیالا خب اینجا با ترکیه ویندوز مو کپیالا یعنی کپیروات کردن. خب کپیروات میکنین بعد اگه جای موندنی باشین سیلکه را میمونین سیلکه را. خب این بود گفتگوی یکم برای کسانی که می نویسن یا اسکرین شات میکنن چند دقیقه بوده رو اکران. میرویم با گفتگوی دوم وایش هم یک دو دقیقه سه دقیقه می ایستد بعدا به همین افیر امروزه رو به انجام میرسیم. خب فکر میکنم که یا نویستن یا که چی کردن. خب کسی اگر بگیم که دریاب نکرد یا اسپید نکرد چی میگن از افیر تکرارا اخیر شمونن نویسن بگیرن. خب نوآموزان نویادگیران در اینجا دو گفتگو گرفتیم دو محاوره گرفتیم. میتونین اینها رو نویسین و از یاد کنین. یعنی وظیفه خانگی میپرسین شما وظیفه خانگی همین است. یعنی این همین کلمه‌ای که در اینجا دیده استین مرحبا نسلسن بن اییم سن نسلسن اییم تشکر داریم ریجای داریم اینها رو همگیشون از یاد میکنین. خب بعضیشون تکرار هستن بسیارشون تکرار هستن. خب گفتگوی دویم رو نیز همچنین محاوره دویم رو سلام علیکم علیکم سلام نسلسنز بن اییم سیز نسلسنز الحمدلله تشکر ریجای داریم. این خیلی همین را از یاد کردن کن. این بود وظیفه خانگی و همین افیر امروزه به پایان رسید. تشکر از یک شما برای اشتراکتون. موفق و مؤید و سربلند باشین. لیلی السلام علیکم مرحبا. علیکم بر سلام لیلی مرحبا hoş geldiniz nasılsınız iyi misiniz. خب در همینجا افیر به انجام رسید. بعد از 5 دقیقه باز افیر داریم. 5 دقیقه یک 8 دقیقه و 10 دقیقه بس افیر داریم از کتاب استانبول A1. کسانی که ترکی را کم بیش میدونن از کتاب استانبول A1 باز آغاز میکنیم. اگر کسانی که وقت داشته باشن آمدنی باشن منتظر شونیم. خب کسانی کار دارن به همین گفتنی هستیم که خدا نگهدار. görüşürüz. افیر قطع میکنیم.